كم يالله كم تستلمده بخالي جرام دراما تملسنا لنا نسخم ون اتشانل سابسكرايب بمكبارن فيديونا انت بسحكم لايك انا قبركم ابرتاتعنا انابلنا اذا حرفت فيلمي كابزناكم فيلمنا انت جمر نانست بحال قال افكاري اجوني مسكال تقال كوين تحزمو كلتيوم ابكا كندي قريتها محتات تفاتنيا نسخ يخيلهم نعاكو اصوا يجمرو جوني نابات تصقع كشجرة انت فتن نان بدفرت مسكما خازب دقو حافن كدعتنيان كان منبر عد ملك عي نبحتي تتنبر يحشني الى تبر ابتما سال ساعات وناي امباير سيتيكال بريزيدنت زخونه تشينغ بزيت فلط وسبات تاليفون كدان سلكن تسريقو ناب چغرو اشتياتي ناب ردات نمدوال زلق حسب انت قلش نان بحرقان كابت تكال وصيا انت خيد اقرات عنقفا ناب چينغ تودقمو حقف يدحنا نانون اكدادن اوريا مسكين لما نيو الى ولا كوا انت حسبت سلاز حقزاغن تمسكنو چينغ گن انا اكو ناي عالم العلوي سراح فصام ايلو بلبو انت حسب اتي حقن من نغارغن ايدفرن ناب اون هاندبت ناينان اب حقو يمصمو اتمرعب مفراسو يقطع نان دما حصيا ان خدعه كم زرخبتو ولا كو انت رداتو اب حقو اگن منم كي مسلو منم ايتينن الو مصفعتي هرما اب حقو اقصيلو حجي تكالنا تطو زبله بناي جوني بيتسب حاجزيو ازي مرعا اندحر زي تفصيمو دما تكالنا كغسريو نحنا اون نطفينا ابي بزلف علون تطو اب زبلو تكال نسخا سلطان مسحازك ايو تتكال زخسره حجي دما نات كاتفات نمستقال نعاي نجوني كسيطن تدل الخ ازي لماني تتمرعي يحشن نمبر اتكدع اي مرعين الى نابچنك تتقم لما نزمسل علوي سراح فصامي چنگگن بتنگر تدناغيرو ان اكو حجي سلامرع اي حسبن زلخو كال سب قالش الو كرح قايفت نانگن اب حقوا اتي ارمني جوني نختمرعيو انا قددا سلازخونه نچنگ بجخ حقزن تبلو مرعنا نحد عامت صنح ناي حسس سمعي ازي انقبر كابناي اب حقو تسعنون قفعن نمقلقال ترايو اتي عامت مستودئ بسلام كنفاتحينا الى قال تاتيلو كابزين دحار اب قدام موسيقى كيتلمن قلل زبل سراح كل شلكاي دومسكا ونبرخان ممراح اخليو ان بلت تحبابلو چينغ حجون اتنغر سلازي توحطلو ان منات اكلو حجي بقلطف تنبركيخا ناي مرحتو اقرب لي الى تزازتو بفصم انا كم زعيت نجر اي قبرن الو انت ملس هاندبتكن سونتو اي اززن الو ببركو تنبركيخو بجاغي تمرعين انت بل نبعلي رخبو چينغ سنبيدو انت اي غيره كمي الى تنبركخ الو انت دناق نان بفشغتا مرقمين مرقاين بقلطف كم زبصح اي نجر خكان دي الى قليلات ملسو چينغ دما بتي كونتات تجديدو اتسممع يقبل انت خونا جن سلكينك تلقحو انت لمنا مجمرا اتناي مرعى سند نفر سلك زهبكا ون بدحري ايه اب حقوا ازي انت سمع بحرقان ان نقطقطه ازي لماني اندحر تمرعخيو كبيت سبنا كبركيه حانت سانتيم ون كباي اي تركبن الو انت فكرلا كم شقط نشطن بيتسب اي غزان بزينات كا گنزب بخبرك نبر يخلي الى بدفرت النغرو نان ان چينغ نابتناي مرعى مزغوا بيرو كيدوم مرعኦም بعلي مزغبو چينغ اتزرس حكدان قيرو وحريف كوين انت مص نان بصباقو تدمم لما نمخان كا قديفكا كدان كتغير كلخا كمزي قنجة ديخا تبلومو دحر اتمسكبا نان سلازت اميا سلاز حقز كاني مسح قابزكا چنك جن حجون ابسلكي تخرت كيرو مقب ايدلن سلك ترايها بن انت بلا نساقن مقبي قدمو خلو إيلا دراتبل چنقو وانت سماميعو حرهي ابداي هوتيل نبلع زبل حساب يغرب الله نساقن بسم بايدا عين افتيطا ابو زلنايت مقب واقا كبارنت ايتفوتن ديخا لما نخوينكا كم زعينت كبار هوتيل خا كميل غافيت كاي الى تحتو انتي چجر عليك دي اي انا چجر يبلين بورساي جن چجر علو الى تقلدو انت خونا جن انت ناسه لما عنتي لا حلم مقب بلعي يحضر الى بلب حسيبه تسمع چينغ ام طرشتا سلك تقبلو نبرداتو يدولمو ام مكيناي حدغا زبصحن نبرتي يسرقون السبات بقلطف قلشكا رخبو نابداي هوتيل مسيقاو سدني الو تزازيبو نان دما حدا صليم كاردي هبامو نسخي قديم كخيدي انا كختلك ايه نان اتي كارد السقيله تقبلا نابت هوتيل انت خيد اتي كدعف قاري اجوني انا اتاكف اتسبيتو كلا يترخبو بيتسبكي اباريرم خيم لما نون رغبك اخ انابلو قلد واي جمرو جوني ون بنعقات يقري تحت تكنت تخون نيركي تكالخم كدحو نيري حججن مسلم ما نخوينكي مطفاخم اي طرفن الي يفكر مو نساقن ابايا قفع ز حسبه ايقن عنت بالمو بقلطوف نايد يركب جوني تعنكيف انت ودق عسترتش حز قمتنا يفير مقمتي يسبرو كابونا افكاري تدفئو اتكبار كداناون يقدو
ክልቲኦም ብሕርቃን እናንቀጥቀጡ ናይ እዚ ኩሉ ዋጋ ንስኺ ክትኸፍሊ ኢሎም ንናን ይቕጥዕዎ ኣቦ ሓጓ እውን ሃንደበት ይመጽእ እሞ ንጆኒ ይቕሬታ እናሓተቶ ኣነ ክኸፍል እየ ንዓኣ ድማ ይቕሬታ ሓተትዮ እቲ ለማኒ ፈቲሕኺ ናብ ጆኒ ተመሊሱ ኢሉ ዋላ እኳ እንተኣዘዛ ንሳ ግን ብፍጹም ኢላ ንኹሎም ምስ ኣዋረደቶም ሰብኣያ ዝሃባ እቲ ጸሊም ካርዲ ኣውፂኣ እቲ ክፍሊት ንምፍጻም ትፍትን ብልባ ግን እቲ ካርዲ ናይ ሓሰት እንተኾነ ኸዝብል ስግኣት ይሓድራ ኣቦ ሓጓኣ እቲ ካርዲ ምስ ረኣዮ ብስምባደ እዚ ካርዲ እኮ ካብ $1 ቢልዮን ንላዕሊ ሃብቲ ዘለዎም ዝተወሰኑ ሰባት ዝወሃብ ካርዲ እዩ ካበይ ኣምፂእኽዮ ናይ ጆኒ ኣፍቃሪት ግን ብንዕቐት እዚ እማ ናይ ሓሰት እዩ እቲ ለማኒ ሰብኣያ ካብቲ ጓሓፍ መጣረቐሚ ዝረኸቦ ክኸውን ኣለዎ ኢላ ክትቕልል ትጅምር ክፍሊት ንምፍጻም እንትፍትን ግን እቲ ማሽን እምቢ እንትብል ኩሎም ብሓደ ግዜ ንናን ክስሕቕ እዋን ክቕልድዋን ይጅምሩ ኣቦ ሓጓኣ ብሕርቃን ንናን ብጽፍዒት ካርማ ኢዱ እንተልዕል እቲ ጅግና ችንግ ሃንደበት መጺኡ ንኣቦ ሓጓኣ ኢዱ ይሕዞ ጆኒ እና ኣፍቃሪቱ ብናይ ችንግ ኣከዳድናን በቲ ናይ ሓሶት ካርዲ እንትሳለቑ ችንግ ግን ብዝተረጋግዐ መንፈስ ውሽጢ ኮይኑ እቲ ካርዲ ትኽክለኛ እዩ እቲ ችግር ዘሎ ናትኩም ማሽን ከምዚ ዓይነት ብዙሕ ክፍሊት ናይ ምቕባል ዓቕሚ ስለ ዘይብሉ እዩ እንትብሎም ንዕቐቶምን ጸርፎምን እንትብርትዕ ችንግ ብቕልጡፍ ናብ ረዳት ይድውል ኣብ 3 ደቂቕ ውሽጢ እዚ ሆቴል ሙሉእ ንምሉእ ግዛእየ ኢሉ ዘየዳግም ትእዛዝ ይህቦ ናይቲ ሆቴል ስራሕ መካየዲ እውን እቲ ኩነታት ንምፍታሕ እንትፍትን ጆኒ ንናን ሰብኣይኪ ኣእምሮ ዝተሃወኸ ይመስል ናብ ናይ ስነ ኣእምሮ ሕክምና ተወስድዮ ይሓይሽ ኢሉ ይቕልዳ ችንግ ኣብ 3 ደቂቓ ውሽጢ እቲ ሆቴል ከም ዝገዝኦ እንትናገር ናን ተጨኒቓ በጃኻ ምሕሳብ ከተጠወብል እሞ ሕጅን ሕጂ ውፃእ ኢላ ትልምኖ ናይ ኣቦ ሓጓ ሕርቃን ግን ገና ስለ ዘይዝሓለ እዞም ሰባት ንዓበይቲ ዓማዊልና ዕንቅፋት ስለ ዝኾኑ ሕጂ ብቕልጡፍ ኣውፅዎም ኢሉ ነቶም ናይቲ ሆቴል ሓለውቲ ትእዛዝ ይህብ ችንግ ግን ድሕር ምርግግዑ ኣይትቸኩሉ እቲ ሆቴል ሕጂ ናተይ ንብረት ኮይኑ እዩ ኢሉ የጠንቅቑ ኣብዚ መንጎ ናይቲ ሆቴል ስራሕ መካየድን ሓለውትን እቲ ሓድሽ በዓል ዋና ንምቕባል እናሃዶም ይመፁ እንተኾነ ግን ዘይተረድኦ ስራሕ መካየዲ ብስሕተት እቲ ሆቴል ዝገዝኦ ጆኒ መሲልዎ እንኳዕ ደስ በለካ ሓለቓ ኢሉ ሰላምታ ይቐርበሉ ጆኒ እውን እቲ ኣጋጣሚ ብምጥቃም እዞም ለመንቲ ሕጂን ሕጂ ኣባሮም እቶም ሓለውቲ ንናን እናን ችንግ ከውፅዎም እንትብሉ ችንግ ከዓ ትኽክለኛ በዓል ዋና ኣነ ምዃነይ ምስ ፈለጥኩም ክትተዓሲኹም ኢሉ ይፍክር ናይ ጆኒ ኣፍቃሪት ንናን ክትሃርም ኢዳ እንተልዕል ሃንደበት ናይ ጆንግ ረዳት ምስ ሓለውቱ ይመጽእ ትኽክለኛ ናይቲ ሆቴል በዓል ዋና ፕሬዚዳንት ችንግ እዩ ኣቦ ሓጉኡን ጆኒን ሕጂ እውን እቲ ሓቂ ምቕባል ኣቢዎም እዚ ሰብ ለማኒ እዩ ተጋጊኻ ኣለኻ ብዝግባእ ኣረጋግጽ እንትብልዎ ረዳት ሓሪቑ ፕሬዚዳንት ችንግ ናይ ኤምባየር ትካል ዋና መርሒ እዩ ብዝበጽሖ ስርቂ ምኽንያት እዩ ከምዚ ዝተረኣየ ኣብ ልዕሊኡ ከምዚ ዓይነት ግፍዕ ዝፈጸምኩም ሰባት ዋጋኹም ክትረኽቡ ኢኹም ኢሉ እቲ ሓቂ ዕላው ይገብሮ ጆን ግን ሕጂ እውን ብድፍረት ለካ ንስኻትኩም ተሓባቢርኩም ድራማ እናሰራሕኩም ኢኹም ጎዛት ተዋሳእቲ ኢኹም እናበለ ይሳለቐሎም እታ ተንኮለኛ ኣፍቃሪት እውን እቲ ኩነታት ስለ ዝእመና እቲ ረዳት ዝናገሮ ዘሎ ነገር ሓቂ ይመስል ኣብ ችግር ውሽጢ ቅድሚ ምእታይና ንውፃእ ኢላ ንጆኒ ትጭቕጭቆ እሞ እቲ ኣዳራሽ ገዲፎም ንምውፃእ ይፍትን ኣቦ ሓጓ እውን ንምምላጥ ይፍትን ጆኒ ግን ሃንደበት ተንሸራቲቱ ወዲቑ ኢዱ ይጣመም ናን ከዓ ናብታ ኣፍቃሪት ከይዳ ብጽፍዒት ምስ ሃረመታ ካብቲ ሆቴል ተባረሩ ረዳቱ ከዓ ንችንግ ሓለቓ ከምዚ ኢሎም ብቐሊሉ ንከምልጡ ትፈቅድ ኢሉ እንትሓቶ ችንግ ግን ብምሽጥራዊ ፍሽኽታ ንእሽተይ ከጻውቶም እሞ መጠረሽቶኦም እንታይ ከም ዝኸውን ክርኢ ደሊ ብቕልጡፍ ድማ ምስ ናይ ጆኒ ትካል ዘሎ ዝኾነ ይኹን ናይ ንግዲ ርክብ ንኽቋረጽ ትእዛዝ ይህብ እሞ ንናን ሒዙ ናብቲ ናይቲ ሆቴል ቤት ምግቢ ይኸይድ ናን ግን ሕጂ እውን እቲ ሓቂ ክትቐበል ስለ ዘይከኣለት እቲ ረዳት ጎበዝ ተዋሳኢ እዩ ሰብኣየ ዓብዪ በዓል ሃፍቲ ምዃኑ ንዓይ እውን ኣሚኑኒ ኢላ ትቐልድ ንሱ እኮ ተዋሳኣይ ዘይኮነሲ ትኽክለኛ ረዳት እዩ ኣነ እውን ናይቲ ትካል ፕሬዚደንት እየ ኢሉ ከረዳእ ዋላ እኳ እንተፈተነ ንሳ ግን ግደፍ ንሓሶት ከምዚ ኣይትካበዶ ኢላ እንትቕልዶ እቲ ሓቂ ባዕላ ክሳብ ትበጽሐሉ ድኻ መሲሉ ምጽናሕ ንምቕጻል ይውስን ኣብ ምሳሕ ሰዓትናን ህይወት ታሪኻን ዝበጽሐ መከራ ንችንግ ትነግሮ ችንግ እውን ብወገኑ ምስ ቤተሰቡ ካብ ቁልዕነቱ ጀሚሩ ከም ዝተፈላለየን ህይወቱ ኣዝዩ ፈታኒ ከም ዝነበረ ይነግራ ናን ከዓ ህይወት ታሪኻም ትማሳል ከም ዝኾነ ተረዲኣ ብሓዘን ትሪኦ ኣብዚ መንጎ ጁስ እናበለት መስተ ብበዝሒ ክትሰቲ ዝነበረት ናን ሰኺራ ንሰብኣያ ናይ ልባ ክትናገሮ ትጅምር ኣነ እኮ ሕልመይ ናይ ሎተሪ ዕፃ በፂሑኒ ናይ ዝሞተ ኣቦይ ትካል ካልኣይ ብእግሩ ጠጠው ኢሉ ምርኣይ መን ይፈልጥ ሕልምኺ ኩሉ ጋዲ ክኸውን ይኽእል እዩ ኢሉ የጸናንዓ
نان بقطوف سلكا العلا حنتنا يتور التكيت استقرص كابو دقاسي وسدامو انتو ودق تشنج وسيدو اب عرات مسادك اسا نرداتو ناي سبيتي بيتسب تكال كونتات بزقبا ازنع بتوسخي حموش تقدماي درجة ناي يتور التكيت جزء الله إلو تزاز مسحابو نان أبز دقستلو ازي مرعا هيا بيخونكي كابز ندحر سلمزائي اي تحسب إلوا يوز بصبيحي تنقوهنان انت نقح تشينك قرص أدالي يتصبيامو لما عن تحبير كاني نابتكال نغد إلا تعدمو نسوون متحقواز تسماميعو حابير واي خيد مس بصحوكن كنتات تغيرون اتو أشجار أبا حقوا أنا بيرو تمليسو تشجر إنها فترة مخانو تردأ نان دما اسكيز سبأي انتاي كمز دالي ريك مز نسخا انا تزواورخا اتتكال قوبني إلا نابني أبا حقوا أبيرو تخيد أبز منغوچين كابرداتو سلناينان بيت سبتكال تخكرن يا حبرتا يبزحو ناي أبا أموت أخدتلو أبا حقوا كل نبرت مكو تصارو كابو دما ناي تلعو الفنيا بمخان ناي تتكال وانا هفتات شيط مودون اتتكال حجي زلو بشمت راي مخانو يردا نساون نابناي أبا حقوا أبيرو انت آتي اتا أبا حقوا من مكي حفرة تكالنا أخسيركيو بتسبنا ونابل من أدارك خيو النابلة يغطع نانجن بدفرت اتتكال زخسرة نسخا اتي كابيتال بتلع سلزود أخيو حجي لما ناي تلع عداخان مغفال نعي نابناي جوني بتسب كتشت أني تدلي إخا أنت بلتو جوني حجي نابزك مزيو تنبركي خي ريت حتتيو مساف تمات بيتسب من مرعي أبنك دعلم عبي بوتا يهبكيو بيت منجست أبز مسل جزاون كتنبريخي ناي تكالنا ناي جنزب تشجرون كفتحيو جوني زخد عن سبيو فسيمه نابو أي ملسن انتبل أب حقو أب حركان بصفع الدحر مهرامو ببتري كارما انتبل اتي خدع جوني هاندبت مسيئو ناي تشماق لقيت يحزو كابو ننان نسا ولاكو أنت تمرعيت حجو ونجن ناتي نبرتها كتتنكفاون أي فقدر كان إلو زحليا يمسل نان دما سلازد حنكاني أزي زمسكن انتبلو اتي لما نسب ايكي $1 مليون انتهي بيو قد يفكك خيد اي إلو كناعغا انت فتنجن كرسو عزي يخيل سفعيت تارمو تقاقي خايخا أنا استمر أخوو تخكلن يا ودنبر كما عين ترسح أيكون كن إلى أن تحفرو نسجن حجون تسفى أي قرطن جوني كعا بقى أكل لاقز أنت فتن تشنق مسيئو يدحنا أبا حقو أجن حجون جنزب عين عويرو أزاق العا فتح أي أمو $1 مليون وسد إلو نتشنقنا جنزب كبو يغربلو تشنقن نسخ إخا بمليون $1 تخفي لكا نسبيتي تنبرغي خيغرتك تحت زلكا جوني إن أبا حقو أزلماني تسألي لديو انت زي وثيقة ببتري كنار مكا اينا انا بلوو بسلك رداتو تتعززو كلو كمز قبرا ملغتي لخلو نجوني كعات عبيد خا قديفكا كاب غزا خاز مزكا سلك تتملس يحيش بقول طفو ناي جوني ابو دمسو انان قد دويلو حجي ناب غزا تملس إلو يأززو جون جن حجون اتناقر سلزي تردقو ناب حقوا اب سلسة معالتو وشتئي كاب زلماني قلاقلني نان كاب ايدي اي تملتن إلي يوزأمو ناب غزو مسكد ابو اتحاكي نقرو صراحتنيا تاتنان ناي نقد مسارحتنا كلهم وعلوم سريزميو ناي تكالنا أكسين وردو اتي تكال كعسايو نمخانو أبزي قربا معالتي زقبر خاي نقر ألدي إلو انتحاتو جوني جن أبزي قربا معالتي زقايم كوو حدا ترى لما نترايو أبزي منقونان سلناي أبا حقوا أتخكرنيا منتن أبا أزد خمالو تكال بتقلع كمي كمزت فوقو تبس حلو أبا حقوا أحجوون بدفرات حج كيركي نجوني تلما مزيو اتي لما نسب اي كيف تحكي نجوني اندحر تمرعي غيو تكالنا كاب تفات كدحنايو نحنا وناب قدم كبرنا كنملس إنا إلو يززا نساقن بفصم نسب اي فاتحن أب حقوا كقدم انت فتن تشنق تالقاتيو نسخة أبقى تزازناي مهاب مسل يبلغن نسا نعي بمرعايا كابناتكم بيتساب وزيايا كاب زن دحار ناتي سبيتي ينبر ناتكم متقميت أيكونة إلو يكلا خللا نان أون أب حقوا كابيرو إنا وزقات كاب زن دحار نابز كيت مسق انت مسيخا قلنا بوليس كبك أي إلا تتنقو حراي كخادلكي انت دليقي $5 مليون كفل النمو كلاي قصي تريون نان قن بحركان أبوين تمرتزاق متقلي $5 مليون أبزي حقاو إنفستمنت وسيد كاتت فأخيو إلى أن تذكرو قن نسغيغة مرسي وي $5 مليون ملس اللي انت زي كوين قن نجوني تمرعيخي تتكال آدحنية إلو انتج أنغان أمارز انت سئنا تتكال نسخاء خيو نزنا برعدا خقد فالكاي
ዝቆረፀቶ ናይ ሎተሪ ትኬት ኣዘኪርዋ ኣብዛ ሓለፈ ዝቆረፅክዮ ትኬት በፂሑኪ እንተኮይኑ 5 ሚልዮን ዶላር ክፈልኒ እሞ ተገላገልኒ ኢሉ ይቕልዳ ንሳ ግን ምቁራፃ እውን ረሲዓቶ ስለ ዝነበረት ኣነ ኣይቆረፅኩን ኢላ ዋላ እኳ እንተክሓደት እናሓጨጨ ለማን ሰብኣይ ክንስኽን ከም ዝበለ ዕድል ክበፅሐኩም እዩ ኢለ ኣይኣምንን እቲ ትኬት በፂሕኩም እቲ 5 ሚልዮን እንተኸፊልኩምኒ ካብቲ ናይ ትካል መሪሕነተይ ክለቅቕ እየ ብተወሳኺ ዓብዪ ናይ መርዓ ድግስ እውን ከዳልው እየ እንድሕር ዘይበፂሕኩም ግን እዚ ለማን ፈቲሕኺ ንጆኒ ክትምርዐዩ ኢኽኢሉ የፈራርሓ ናን ዋላ እኳ እንተፈርሐት ችንግ ግን ስትናገሮ ዘለኻ ነገር ሓቂ ድዩ ወይስ ቀልዲ ኣነ ክብረይ ዝፈልጥ ዓብዪ ሰብ እየ ቃለይ ኣይዓፅፍን ኢሉ እንትምልስ ችንግ እውን ይሰማማዕ ንሳ እውን ኣዝያ ሰንቢዳ ችንግ እንታይ ኢኻ ትገብር ዘለኻ እቲ ውርርድ ብዙሕ ነገር የበላሽ እዩ ኣጆኺ ጥራይ እመኒ ኣብዚ ጽንሕኒ እቶም ዝበፅሑ ቁፅርታት ኣጻሪ ክምለስ እየ ኢሉ ብፍሽኽታ ገዲፍዋ ይወፅእ ንሱ ምስከደ ኣባ ሓጓኣንናን ዝበለፀ እናበሳጨያ እቲ ለማኒ ሰብኣይ እኮ ፈሪሑ ኣምኒጡ እዩ ዝበፅሐ ቁፅሪ የለን ኢሉ ከይተመልሰ ኣይተርፍን ኢሉ ተስፋ ቆርፃ እውን ይፍትን ኣብዚ መንጎ ችንግ ምስ ረዳቱ ስልኪ እናተነጋገረ ረዳቱ ከዓ ካብቶም ዝገዛእናይ ሓሙሽተ ትኬታት መንጎ እቲ ሓንቲ ዓብዪ ናይ ገንዘብ ሽልማት ስዒራ እያ እንትብሎ ብተሓጓስ ሕጂ ንሕጂ እቲ ሽልማት ናብ ናይ ሰበይቲ ኣካውንት ቁፅሪ ኣእትዩ ንረዳቱ እቲ ሽልማት ኩሉ ናብ ናይ ሰበይቲ ኣካውንት ንከእትዮን ኣድለይቲ ዝበሃሉ ሰነዳት ኩሎም ተዳልዩ ንኽመፅእ ትእዛዝ ይህቡ ኣብቲ ሽዑ ሰዓት ናብ ናይ ናን ስልኪ እቲ ናይ ሎተሪ ውፅኢት ይልቀቕ ኣባ ሓጓኣ ግን ሕጂ እውን ብንዕቐት ውፅኢት ምርኣይ እንታይ ይገብር በፂሕኒ እዩ ኢልኺ ተሓስብ ዶ ኢሉ ኢዳ ጎቲቱ ናብ ጆኒ ክወስዳ ይፍትን ኣብዚ መንጎ ችንግ መፂኡ ሰበይተይ ናበይ ኢኻ ትወስዳ ዘለኻ እቲ ውርርድ እውን ስዒርና ኢና ኢሉ ጠጠው እንተብሎ እቲ ዝበፅሐ ገንዘብ ተዘይኣርኢኹምኒ ኣይኣምንን ዝሰዓረትሉ ትኬት ኣምፂኡ እንትህቦ እቲ ትኬት ንረዳቱ ሂቡ እቲ ቁፅሪ ንኸፃሪ ይእዝዞ እቲ ውፅኢት እንተረጋገፅ ሰንቢዱ ዝኣትዩ ቃል እንተኸብር እዚ ውርርድ ምግባረይ ዘርኢ ምንም መርትዖ የብልኹምን ኢሉ ብድፍረት ክክሕድ ይፍትን ችንግ ግን በሊሕ ስለ ዝኾነ ኩሉ ናይ ውርርድ ንግግርኻ ብስልከይ ቀሪፀየ እየ ኢሉ ይሰንብዶ ናይ ድምፂ ቅዳሕ ኣብ ቅድሚ ሕጊ ዋጋ የብሉን ኢሉ ክቕልዶ እንትፍትን ችንግ ናብ ደገ ብምርኣይ ንረዳቱ ይፅውዖ እቲ ረዳት ከዓ እቶም ሰነዳት ይህቦ ኣባ ሓጓኣ ናይቲ ትካል ንብረት ከመይ ከም ዝሰረቆ ናይ ጠላዕ ዕድኡ ንምኽፋል ናይቲ ትካል ገንዘብ ከመይ ከም ዘባኸንን ጠቕላላ ናብ ቤት ማእሰርቲ ከእትይዎ ዝኽእሉ ዘይሕጋዊ ስራሕቲ እንተርእዮ ይስንብድ ዕድሚኡ ብምኻድም ምኽንያት ናብ ቤት ማእሰርቲ ምእታይ ስለ ዝፈርሐ በጃኻ እዚ ወረቐት ናብ ፖሊሳት ከይበፅሕ እንታይ ክገብረልካ ትደሊ ኢሉ ከንቀጥቅጥ ይጅምር ሕጂ ንሰበይቲ ይቕሬታ ክትሓታ ይደሊ ካብቲ ትካል እውን ኢድኻ ክትልዕል ኢኻ ንሱ ግን እቶም ሰነዳት ካብ ናይ ችንግ ኢድ መንጢሉ ብምቕዳድ መርትዖ የብልኹምን ኢሉ ክፍክር እንትፈትን ካልእ እንተደሊኻ ክውስኸልካ ይኽእል በቃ ኣብ ቤት ፍርዲ ንረኸብ እንትብሎ ተስፋ ቆሪፁ ኣብ እግሪ ናን ወዲቑ በጃኺ ይቕረ ግበርለይ ሰብኣይኪ እዚ ወረቐት ናብ ቤት ፍርዲ ንክህብ ግበሪ ንሳ ግን ዝሓለፉ ግዜ ኣባ ሓጓኣ ዘኪራ ግና ቆልዓ ከለኹ ንኣናእሽቲ ነገራት ክትብል ክትሃርመኒ ዝነበርካ ኣቦይን ትምህርቲ ዝገደፈለይ ገንዘብ እውን ወሲድካ ኢኻ እቲ ትካል እውን ኣፍሪስካዩ ካብ ሎማዓንቲ ጀሚረ ምሳኻ ዝልኒ ዝብድና ኩሉ ኣቋሪፀ እየ ችንግ እናናን ናብ ገዝኦም እንትምለሱ ናን ብጥርጠር ዓይኒ እናረኣየት ግን ብሓቂ ንስኻ ናይቲ ዓብዪ ትካል ስራሕ ፈጻሚ ዲኻ ሓቂ ንገረኒ ኢላ ተፋጠሉ ንሱ ከዓ ሕጂ ኣሚን ክንማረት ድዩ ዋላ እኳ እንተበላ እቲ ሓቂ ሕጂ እንተነጊርዋ ከሰንብዳ ስለ ዝኽእል ንግዚኡ ድኻ መሲሉ ተትጸንሕ ይሓይሽ ኢሉ ወሲኑ እቲ ፀወታ ይቕፅሎ ንሳ እውን ስለ ናይ ረዳቱ መንነት እንትሓቶ ችንግ ሕጂ እውን እቲ ሓቂ ሓቢኡ እዚ ሰብ እኮ ቀደም ህይወቱ ስለ ዝድሓን ክሉ ውዕታይ ንምምላስ እዩ ዝሕግዘን ዘሎ እምበር ካልእ ኣይኮነን ኢሉ የታላ ሕራይ ሕጂ እውን ኣባ ሓጎይ ተሳዒሩ እዩ ሕጂ ድማ ማንም ተመርዐይ ኣይብለንን ስለዚ እቲ ናይ ሓሰት መርዓ ጠጠው ኣቢልና ክንፈትሓ ንኽእል ኢና ኢላ ሓሳብ ተቐርብ ንሱ ግን ስለ ዝፎተያ ኣይከውንን ሓቢርክኒ ኮይንክን ክትንከባኸብኒ ቃልኣት ይኽኢኺ ብተወሳኺ ካልእ ትኽክለኛ መርዓ ክንገብር ኢና ኢሉ የእምና ብፅቢሒቱ ንናንሒዙ ናብ ሓደ ዓቢን ህቡብ ናይ መጋየፂ ጨረታ ማእኸል ወሲድዋ ኣብዚ እኮ ዝሸጡ ኣቑሑ ዋግኦም ናይ ቤተሰብና ሃፍቲ ኩሉ ተኣኪቡ ኣይገዝኦምን ከምዚ ዓይነት ቦታ ብዘይ መእተዊ ትኬት ከመይ ክንኣት ንኽእል እዚ ቦታ ናይ ቤተሰብና ዘመድ ዝኾነ ናይ ዋን ንብረት እዩ ኢሉ የረጋግዓ ኣብዚ መንጎ ጆኒ እና ኣፍቃሪቱ ካልኣይ መፂኦም ኣንቱም ለመንቲ ኣብዚ እንታይ ትሰርሑ ኣለኹም እዚ እኮ እቲ ዓብዪ ጨረታ እዩ ናብ ዕዳጋ ኸይድኩም ኣናእሽቲ ኣቑሑታት ትገዝኡ ይሕሸኩም ብቕልጡፍ ግን ናይ ችንግ ረዳት መፂኡ ዋን እናፀበየኩም እዩ ናብ ውሽጢ እተዩ ናን ከዓ ጆኒ ንምሕራቕ ንሕና ብዘይ ምንም ትኬት ናብቲ ናይ ክቡራት ኣጋይሽ መቐበሊ ክፍሊ ክንኣቱ ኢልኹም ተሓስቡ ዶ ንስኹም ግን ኣብዚ ምስ ህዝቢ ተዳፊእኹም እተዩ ኢላ ገዲፋቶም ትኸይድ
نابوشت أمس آتيو نان بتناي مجايز صباقة تجرما أنترئي زدل خيام رزي كله خجز عليكيه نساون أبتي كل كبار مجايز تات ماخل نايز نبت أبتاز مسل كاب كل كبار تخون مجايز تري جنجون بفقري إذا يكسر مجايز كتريو أنت دليقي نكم سؤالخي خجبري أبز منجو ناي جوني أفكارت بنعقد ألك أب متاي إزيكو علم لخوناي مجايز تباب حدث خوانا ناي كبر وان حريف سرحيو نسخي لما نيت كمي كتنخ يدخل إلى تحججا جوني دما أفكارت دس نكبلا إلو إزي مجايز كنديت شتا إلو نواني حتو وان جن $1 بليون تتمسون نعخذ شيء نبرتي باللين إلو يعرفو كابو قطة نابنان بمخاد تشينغ ناتكاسة بيت كانان مالت إزي آديها إزي مجايز إنعا أن سرحو كام زنبركو نجر خيادي خائلو اتحقي علاوي قبرو ننا نون بجاخي نابوش تآتيخي كرانك غيرخي إزي مجايز إجاركو وصمو صباقها أرئيو ناي جوني أفكاريتون بقني إنا تقاصلت كما إلو كم زباله هبو بعالمويا كم زباله مجايز إسارح أنا بلت أنت عرمرم نانجن أمحر لا أنت وتصق وان إزي مجايز استسرحة نعخد رأيو أنت بلا جنجون بناي سبيت صباقه دسيبلو جنون كي ترفا بزي مجايز كم زي كم حر اللائلة حسب يأي فلتن أفكاري تدمها ولا كوا أنت محرلا واجن كتخاف لأي تخلن إلى أبنائنا نكسر زول مجايز بحيل الممتر إذا أنت زرقح تشنج إذا حيزو تطوي بلا مو بحل مخون إز مجايز كتحزيو أي تخلن إلو يتنقع نان دمان تشنج نزي كبار نجار كنغاف لأي نخلن حجي كوصو إلى أن تجنق أتعلم نخاو ديزاينر وان أي تجنقي كابتم عدمات منغو نسخي إز مجايز بنز أسعر خيخي بتوسخ ون أبتوتي وشتي عبي ناي مرعد دقس ناي مقبار عدل تواهي بك أيو انت بل نان بتعقواس انت زالل جوني قنك انيت أطو آية بلني بلومو نوان نعاتم كم تزهب كايوم نعاون هابن نمو عزف خفلكاي ازي بوتا ننان الناس سب آيات راي ستحاز بوتايو جوني ان أفكاريتو كابتج ارتان كواتن كال اي ابتج ارتان هوتيل كيساتفو نابس اللي مزقب نخااتيو يقبر كابون دحر ات أب حقون جنن تراخيبم اتي أب حقو ابتمرع معالت نجنك اوقيدنا نعاخاز تمرعي لمشتراوهك ان قالني كمي جيرنا ابتنا مرعاس نسرعات حدا لوطتات مقبارن نان كيف لطت ناتكاسة بيت خقب رأي أب مترشتون اتنا مرعا معالت بسيحو حانت ماسك زقبرت قوال نيتشنج مدنززي تهبو مو ناب أب حقو عدويلا ات مدنززي وسيدو ويو حجي نفس سحيتو كواد غالو نان بتنا مرعا كدنا تسبيقا نابتنا مرعا أدراش انت آتي أب قلنا تطوز بلا مرعاوي تشنج زي كوناسي جوني مخانو انت رئي تسنبد جوني كعا تشنج فريحو أمليتيو نعايك تمرعيني قبائلو كتال لايفتن بخالق اتي أب حقون نايت هوتيل سراح مكايدي نتشنج بحبونا بوزا عدك سدوو نافتنو أمانقو زي مرداء تفتيرو ات أب حقون نتسراح مكايدي كوغو انت بل تشنج هاندبت العلو نايت أب حقو إيد يحزو بقول طفر رداتو مس بوليسات مزيئو نت أب حقون سراح مكايدن أبيد كوزر بوليس يوعلو أبتي مرعا أدراش جوني بسلكو ناي تشنج فوتو ننان النار اتي مرعا بسلام تزي وديقي قاتلو أي النابلا يفررح شعود ما تشنج نابتا أدراش آتيو جوني أتلخا أبكعيو نان دما بحقوس هادي ما كيدا تحافو تغكلن منتون ناي تعبي تكال مرحا مخانو يناقر جوني تسفى أن تقرط ننان بحيل حيزو اتي من قد تذي لغيقهم قاتل أي إلو كم لطيفتن هاندبت تنشراتيتو نامرت أن تودغ ناي تشنج سبات كالتفا مزيئم حيزم نا بوليس يركبو أب مترشتاون كلتيوم كفاءات واقوم انت رخبو تشينج أب تدس بها لأدراش مأخل ببركو تنبركيخو كبار زخوانا يمرعك قلبتنان انت كبر لأن رأينا فيلمنا ونودا اتي فيلم اندحر تماجيكم لا يكبرو نشان اللي حد يسخنكم دما سابسكرايب بمكبار بيت سابيخونو كساب خالي فيلمنا الرخاب ون سسنايو نعاقم يخون